بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ورابعها فعل يفعل، نحو حمد يحمد، وعض يعض، ووضر يوضر، ومثله وسع يسع، ويئس ييأس، وخاف يخاف، وكذا هاب يهاب، وخشي يخشى، وقوي يقوى، وكذا حيي يحيا، ووجع يوجع. بۇ ئالتە بابنىڭكى تۆتىنچىسى پەئىلە يەپئەلۇدۇر. ھەمىدە يەھمەدۇ، ئەددە يەئەددۇ، ۋەدىرە يەۋدەرۇغا ئوخشاش. ئۇ يەۋدەرۇغا، ۋەدىرە يەۋدەرۇغا ئوخشاشتۇر. ۋەسىئە يەسەئۇ، ۋە يەئىسە يەيئەسۇ، ۋە خاپا يەخاپۇ. ۋە شۇنىڭغا ئوخشاشتۇر. ھابا يەھابۇ، ۋە خەشيە يەخشا، ۋە قەۋىيە يەقۋا، ۋە شۇنىڭغا ئوخشاشتۇر. ھەييە يەھيا، ۋە ۋەجىيە يەۋجا دەيدۇ ئەمدى. بىز ئەمدى مېنىڭ مۆزى دېگەن كىتابنى ئوقۇۋاتىمىز، يەنى بىر قانچە دەرس بولدى. ئالدىنقى دەرسىمىزدە سۇلاسى مۇجەررەت ئالتە باب بولىدۇ دېگەن. شۇ ئالتە بابنىڭكى ئالدىنقى دەرسىدە ئۈچ باب ھازىر نېمە قىلدى ئەمدى؟ تۈگىدى. تۈگىگەندىن كېيىن ھازىر قانىغا كەلدۇق، ھازىر تۆتىنچى بابقا كەلدۇق. تۆتىنچى بابنىڭكى پېئلى قانداق كېلىدىكەن؟ پەئىلە يەپئەلۇ. يەنى مۇزارىسىنىڭكى ئەينى زىر، مازىنىڭكى ئەينى زىر، مۇزارىنىڭكى ئەينى نېمە كېلىدىكەن؟ زىبەر كېلىدىكەن. بۇ تۆتىنچى بابنىڭكى نېمىسى بولغان بولىدۇ؟ قېلىپى بولغان بولىدۇ. قېلىپ بولغان بولىدۇ. ئانداق بولغاندىن كېيىن شۇ ئەرەبلەرنىڭكى ئاشۇ پېئىللىرىنىڭكى ئۆزى پەئىلە يەپئەلۇ دېگەن مۇشۇ قېلىپقا چۈشىدىغان بىر مۇنچە نېمىلەر بار، پېئىللارچۇ بار. مانا بۇ ئاشۇ سۇلاسى مۇجەررەتنىڭكى تۆتىنچى بابى. يەنى تۆتىنچى باب دېگەن گەپ، يەنى بۇ نېمە ئۇ؟ بىرىنچى، ئىككىنچى، ئۈچىنچى بابقا ئوخشىمايدۇ، سەل ئاز كېلىدۇ دېگەن گەپ ئەمدى. مانا ھەمىدە يەھمەدۇ ئوخشاش دەيدۇ. مانا بۇ ھەمىدە يەھمەدۇ دېگەن، بۇ پەئىلە يەپئەلۇ دېگەن بابنىڭكى، مانا سەھىھ بولغاننىڭكى نېمىسى ئۇ؟ مىسالى. شۇنداقمۇ؟ سەھىھ بولغان مىسالى. مانا ھەمىدە دېگەن گەپ، يەنى پېئىل مازى ھەمىدە داڭلىدى ئۇ كىشى. ئۆتكەنكى زاماندا دېگەن گەپ. ئۇنىڭكى مۇزارىسى يەھمەدۇ. داڭلايدۇ ئۇ ئەر كىشى، يەنى ماختايدۇ دېسەم بولىدۇ. ھەمدەن نېمە قىلماق؟ داڭلىماق. ھامىدۇن داڭلىغۇچى، ۋەزاكە مەھمۇدۇن داڭلانغۇچى. لەم يەھمەد داڭلىمىدى، لا يەھمەدۇ داڭلىمايدۇ. ئىھمەد داڭلىغىن، لىيەھمەد داڭلىغاي، لا تەھمەد داڭلىمىغىن سەن. مەھمەدۇن، بۇ نېمە ئۇ مەھمەدۇن دېگەن؟ ماختايدىغان جاي ۋە زامان دېگەن گەپ. مىھمادۇن ماختايدىغان ئالەت دېگەن گەپ. ئەھمەدۇ ماختىغۇچىراق، يەنى داڭلىغۇچىراق دېگەن نېمە ئۇ گەپ. ئانداق بولغاندىن كېيىن، مانا مۇشۇ ھەمىدە يەھمەدۇ دېگەن مۇشۇ پېئىلنىڭكى ئۆزى پەئىلە يەپئەلۇ دېگەن ئاشۇ قېلىپقا نېمە قىلدى؟ چۈشتى. چۈشكەندىن كېيىن بۇ مانا ئاشۇ بابنىڭكى سەھىھ بولغان مىسالى بولدى. ئەمدى بۇنىڭكى سىيغىسىنىڭكى ئۆزىنى مازىنىڭكى 28 مەلۇم مەجھۇل ۋە ئۇنىڭدىن باشقا مۇزارىنىڭكى 28 چىقىرىش. مانا قالغانلىرىنىڭ ھەممىنى ئاشۇ 192 ياكى 96 قىلىپ چىقىرىشنىڭكى ئۆزى يۇقىرىقى ئاشۇ دەرسلەرگە نېمە قىلىدۇ؟ پېئىللارنىڭكى شۇ تۈرلىگەن شەكىلگە نېمە قىلىدۇ؟ ئوخشايدۇ ئەمدى. ئۇنىڭ ئۈچۈن ئوخشايدۇ. ئەمدى ئىككىنچىسى ھەددە يەئەددۇغا ئوخشاشتۇر. ھەددە دېگەن نېمە قىلدى؟ چىشلىدى دېگەن گەپ. يەئەددۇ نېمە قىلدى؟ چىشلەيدۇ دېگەن گەپ. ئانداق بولغاندىن كېيىن بۇ ھەددە يەئەددۇ، بۇ پەئىلە يەپئەلۇنىڭكى مۇزائەپ سۇلاسى بولغاننىڭ نېمىسى ئىكەن؟ مىسالى ئىكەن. مۇزائەپ سۇلاسى. يەنى دېمەك، پەئىلە يەپئەلۇ مۇشۇ ئەندىزىگە چۈشىدىغان پېئىللارنىڭكى بەزى قىسمى مۇزائەپ سۇلاسى بولۇپمۇ نېمە قىلىدىكەن؟ كېلىدىكەن دېگەن گەپ. شۇنداق پېئىللارمۇچۇ باركەن دېگەن گەپ. ئەمدى يۇقىرىدىكى مانا ئۈچىنچى بابتا ئۇنداق مۇزائەپ سۇلاسى كېلىدىغان ئۇنداق بىر نېمە يوقتى، پىللارچۇ يوقتى. يەنى كەلمەيدۇ دېگەن گەپكە بۇ يەردە چۈشىنىمىز. بۇ ئەددە، مازى ئۇ ئادەم چىشلىدى دېگەن گەپ. يەئەددۇ، ئەسلى يەئدەدۇ. ئەدىدە يەئدەدۇ دېگەن گەپ. ئەددەن نېمە قىلماق؟ چىشلىمەك. فەھۇۋە ئاددۇن، چىشلىگۈچى. ۋەزاكە مەئدۇدۇن، چىشلەنگۈچى. لەم يەئەددە، چىشلىمىدى. لا يەئەددۇ، چىشلىمەيدۇ. لا يەئەددۇ، چىشلىمەيدۇ. ئەددە. ئەددە دەپ نېمە قىلىدۇ؟ مازىنىڭكى شەكلىگە نېمە قىلىدۇ؟ بۇ ئوخشايدۇ. چۈنكى ئەددە دېيىشىمىز بۇنىڭكى مۇزارىسىدىكى ئەينى نېمە ئۇ؟ زىبەر. تامام دېدى. ئەززەنى نېمىدىن ئالىمىز؟ تەئەددۇدىن. تەئەددۇدىن ئالغاندىن كېيىن ئۇنىڭكى بىرىنچى ئەمىلىدە، يەنى تا ھەرپ مۇزارەتنى تاشلىۋاتىمىز، ئۇنىڭكى يېنىغا قارايمىز. يېنىغا قارىساق، ئۇ چاغدا ئەددەنى زىبەر بولدى، ھەرىكەتلىك بولدى. ئۇ يەردە بىر ھەمزىنى ئەكېلىشنىڭ ئېھتىياجىچۇ يوق. شۇنىڭ بىلەن نېمە بولدى؟ ئەددۇ بولدى، تەئەددۇدىن ئالغاندىن كېيىن. ئانداق بولغاندىن كېيىن ئۇنىڭكى ئاخىرىغا قارىساق، ئاخىرى نېمە ئۇ؟ ھەرپ مۇزارىئەت. شۇنداقمۇ ئەمدى نېمە ھەرپ مۇزارىئەت بولغاندىن كېيىن، بۇ ھەرپ مۇزارىئەتنىڭكى ئۆزىدە يەپئۇلۇ بۇنداق بىر ۋەزنگە چۈشمىگەن بولسا، ئۇنىڭكى ئاخىرىنى ئۈچ ۋەجىھ ئوقۇش نېمە ئۇ دۇرۇس. ئۇنى نېمە دەپ ئوقۇيمىز؟ ئەددە دەپ ئوقۇيمىز. يەنە بىرسى ئەددى. يەنە بىرسى نېمە؟ ئىئداد دەپ نېمە قىلىمىز؟ ئۇنى ئوقۇساقچۇ دۇرۇس. ئەمدى بۇنىڭكى ئەمر بالام لىيەئەددە، چىشلىسۇن دېگەن گەپ. لا تەئەددە، چىشلىمىگىن سەن. مەئەددۇن، چىشلەيدىغان زامان ۋە ماكان. مىئدادۇن، چىشلەيدىغان ئالەت دېگەن گەپ. ئەئەددۇ نېمە قىلغۇچىراق؟ چىشلىگۈچىراق دەپ، بۇ نېمە بولغان بولدى؟ بۇ ئىسىم تەپزىل بولغان بولدى. ئەمدى بۇنىڭكى مەسدەر مىمى ياكى بولمايدۇ، يۇقىرىدا بىز ئىسىم مەپئۇلدىن كېيىن كەلگەن ئەددادۇن، پەئئالۇن ۋەزنىگە كەلگەن قىلساق، ئەددادۇن دەپ كېلىدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە قىلغۇچى ئۇ؟ بەك چىشلىگۈچى دېگەن گەپ. ئەمدى بۇنىڭكى مەسدەر مىمى كېلىشى مۇمكىن، كەلسە ناھايىتى ئاز كېلىدۇ، مەئەددۇن دەپ كەلسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە چىشلىمەك، مەسدەر بولغاندىن كېيىن ئۇنى چىشلىمەك دەپ مەنە ئېيتىمىز. ئەمدى بۇنىڭكى 192 سىيغىنى تۈرلەشنىڭكى ئۆزى. يۇقىرىدىكى فەررە يەپىررۇ. تامام دېدىم. مەررە، فەررە يەپىررۇ دېگەن ئاشۇ ۋەددە يەۋۇددۇ دېگەن ئاشۇنىڭكى سىيغىسىغا نېمە قىلىدۇ؟ ئوخشايدۇ. ئۇنىڭ ھېچقانداق نېمىسى يوق، ئۆزگىرىشچۇ يوق ئەمدى. بۇنىڭكى مۇزارىسى پەقەت يەپئىلۇ ياكى يەپئۇلۇ ئەمەس، يەپئەلۇ. بۇنىڭغا دىققەت قىلساقچۇ بولىدۇ ئەمدى. ئەمدى ۋە ۋەدىرە يەۋدەرۇ دېگەنگە ئوخشاشتۇر. بۇ پەئىلە يەپئەلۇنىڭكى قانچىنچى بابى بۇ، نېمە بولغاننىڭ مىسالى بۇ؟ مىسال بولغاننىڭ مىسالى. مانا ۋەدىرە دېسەك، ۋەدىرە دېسەك، پەئىلە دېسەك، يەنى ۋا دېگەن گەپنىڭ ئۆزى پانىڭ باراۋىرى كەلگەندىن كېيىن، پانىڭكى باراۋىرىدە ھەرپ ئىللەت كەلسە نېمە بولىدۇ؟ مانا مىسال بولاتتى. شۇنىڭ بىلەن مىسال بولغاندىن كېيىن، بۇ نېمە بولدى؟ ئەنە، مىسال بولغان بولدى. مىسال بولغان مىسال يەنە دېمەك، پەئىلە يەپئەلۇ مۇشۇ ئەندىزىگە چۈشىدىغان پېئىللارمۇ نېمىدىن بولۇپ كېلىدىكەن؟ مىسال بولغان پېئىللارمۇ پەئىلە يەپئەلۇ ۋەزنىگە چۈشۈپچۇ كېلىدىكەن دېگەن گەپ ئەمدى. ئەمدى ۋەدىرە يەۋدەرۇ دېگەن نېمە قىلدى؟ ياندى. ئوت ياندى دېگەن گەپ. يەنى ئوت يانسا قىزىدى دېگەن مەنىدە. لا تەۋدەر. يەنى ۋەدىرە يەۋدەرۇ ۋەدرەن. قىزىماق، يەنى ئوت ياندۇرماق دېگەن گەپ. ۋادىرۇن ياندۇرغۇچى، مەۋدۇرۇن يېنىلغۇچى، لەم يەۋدەر نېمە قىلمىدى؟ يانمىدى، لا يەۋدەرۇ يانمايدۇ دېگەن گەپ. ئەمدى بۇ يەردە بۇنىڭكى ئەمرى نېمە دەپ كېلىدۇ ئەمدى؟ ئىۋدەر. ئىزەر دەپ كېلىدۇ. ئىۋدەر. ئەمدى بۇ ئىۋدەرنى نېمىدىن ئەمر ئالىمىز؟ تەۋدەرۇدىن. تەۋدەرۇدىن، ۋەدىرە تەۋدەرۇدىن، تەۋدەرۇ مۇزارى مۇخاتەپ. مۇزارى مۇخاتەپ ۋاھىدتىن ئالغاندىن كېيىن، تەۋدەرۇدىن ئالغاندىن كېيىن، ئۇ چاغىمىزدا بىرىنچى ئەمەلدە تانى تاشلىۋاتىمىز. تانى تاشلىۋاتساق، تانىڭكى يېنىدىكى ۋا نېمە؟ ساكىن. ساكىن بىلەن باشلاش نېمە؟ ئۇ تەس. ئۇنىڭكى مۇزارىنىڭ ئەينىنىڭ بابىغا قارىساق، ئەينىنىڭكى بابىنىڭ ئۆزى يەپئۇلۇ ئەمەس. يەپئۇلۇ بولمىغاندىن كېيىن، ئۇنىڭكى بېشىغا زىر ئوقۇلىدىغان ھەرپ ۋەسلىنى نېمە قىلىمىز؟ ئەكېلىمىز. نېمە بولىدۇ ئۇ؟ ئىۋدەرۇ بولىدۇ. ئىۋدەرۇ بولغاندىن كېيىن، ھېلىقى ۋانىڭكى ئۆزى ئى دېگەن زىردىن كېيىن كەلگەندىن كېيىن، زىر دېگەن ياغا مۇناسىپ دەپ، شۇنىڭ بىلەن ۋانىڭكى ئۆزىنى ياغا نېمە قىلىمىز؟ قەلب قىلىپ يۆتكەيمىز. ئىدارۇ بولىدۇ. ئەمدى ئىككىنچى ئەمەلدە ھېلىقى رانىڭكى ئۆزى ھەرپنىڭكى ئاخىرقى ھەرپ نېمە بولدى؟ را سەھىھ ھەرپ بولدى. سەھىھ ھەرپ بولغاندىن كېيىن ئۇنى نېمە قىلىمىز؟ ساكىن قىلىمىز. شۇنىڭ بىلەن نېمە بولىدۇ؟ ئىدار بولىدۇ. ئەمدى ئالدى ۋەزىرە يەۋدەرۇ دېدۇق. بۇ يېنىڭدا مەلۇمدىمۇ ئوخشاش تۈرلەيدىغان نېمە قىلدۇق. لىيەۋدەر، لا تەۋدەر يانمىغۇ، مەۋدەرۇن يانىدىغان جاي دېگەن گەپ. مىدارۇن يانىدىغان ئالەت، ئەۋدارۇ يانغۇچىراق. مەۋدارۇن دەپ كەلسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە مەسدەر مىمى كېلىدۇ. ئەمدى بۇنىڭكى 90، 192 ياكى 96 سىيغىسىنى چىقارساق، ئۇ چاغنىڭكى ئۆزىدە يۇقىرىقى ئاشۇ ۋەسىبە يەسەبۇغا ئوخشاش. ئەمما ئانىڭدا ۋا چۈشۈپ كەتمەيدۇ، چۈشۈپ كېتىدۇ، مانا چۈشمەيدۇ. چۈشمىگەندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە زەرەبە يەزرىبۇ ياكى ھەمىدە يەھمەدۇ ئوخشاشلىقچۇ قىلمايدۇ. كىچىككىنە بىر ئۆزگىرىدىغان، يەنى ئۇ ھېلىقى ئوخشىمايدىغان يەرلىرى بار. مەسىلەن، ئىۋدارنىڭكى ئۆزىنى ئىزەر دېدۇق. شۇنىڭ ئۇ نېمە قىلىدۇ؟ ئوخشايدۇ. ئەنە ئۇنىڭكى مەجھۇلى ۋۇدىرا بولىدۇ. ئۇ مۇزارىنىڭكى مەلۇمى يەۋدارۇ بولىدۇ. ئۇنىڭكى يەنە مەجھۇلى نېمە بولىدۇ؟ يۇدارۇ بولىدۇ. بۇنىڭ ھېچقانداق نېمە يوق، ئۆزگىرىشچۇ يوق. 192 سىيغىنى مۇشۇنداق چىقارساق، يۇقىرىقى پىللارغا ئوخشاش، ئاساس جەھەتتە نېمە ئۇ ئوخشاش. ئەمدى بۇ ۋەزىرە يەۋدارۇ ئوخشاشتۇر، ۋەسىئە يەسەئۇ دەيدۇ ئەمدى. ۋەسىئە يەسەئۇ. ئەمدى مىسلۇھۇ دېگەن گەپنىڭكى ئۆزىدىن بۇ يەردە يەنە مانا ۋەزىرە يەۋدارۇغا ئوخشاش ۋە ۋەسىئە يەسەئۇ ئوخشاش دېمىدى. بۇ يەردە ئۇ مىسلۇھۇ دېگەن گەپنىڭكى ئۆزى ۋەزىرە يەۋدارۇ ئوخشاش دەيمىز دېگەن گەپ. شۇنداقمۇ دەيمىز دېگەن گەپ. نېمىشقا ئۇنداق دەيمىز دەيدۇ دېسە، چۈنكى يۇقىرىدا بىز ئوقۇدۇق، ئۈچىنچى بابتا. ئەين بىلەن لامنىڭكى بارابىرىدە ھۇرۇفۇل ھەلقىدىن، ھۇرۇفۇل ھەلقە بارتى ئالتە دانە. شۇ ھەرپنىڭكى بىرسى كېلىپ قالغان بولسا، ئۇنىڭكى مۇزارىئى زىبەر ئوقۇلسىمۇ، ئۇ زىردىن يۆتكەلدى دەيتتۇق. ئۇنداق بولغاندىكىن، ۋەسىئە يەسەئۇ دېگەن گەپ ئەسلى نېمە دېگەن گەپ بولىدىكەن؟ يەسىئۇ دېگەن گەپ بولىدىكەن. شۇنداقمۇ ئەمدى؟ يەسىئۇ دېگەن گەپ بولغاندىكىن، شۇڭا 100% ۋەزىرە يەۋدارۇ ئوخشاش ئەمەس، ما بابنىڭ ئەينەن چۈشمەيدۇ دېگەن گەپ. ئەينەن ئۇنىڭ تەقدىرى يەسىئۇ بولغاندىكىن، يەۋسىئۇ. شۇنداقمۇ ئەمدى؟ يەۋسىئۇنى ھۇرۇپ ھەلقە بولدى، ھۇرۇپ ھەلقە بىلەن زىر بىر يەرگە كېلىپ قالسا، قوشۇلۇپ قالسا، ئېغىر كەلدى دەپ، زىرنىڭ ئۆزىنى زىبەرگە يۆتكىۋاتتۇق دەيدىغان يۇقىرىدا قائىدە بارغۇ، ئۈچىنچى بابتا. شۇنىڭغا ئوخشاشچۇ بولدى. شۇنداق بولغاندىكىن، شۇڭا مىسلۇھۇ دېگەن گەپنى دېيىشچۇ شۇ. ئەمدى ۋەسىئە يەسەئۇ. كەڭرى بولدى ئۇ كىشى، يەسەئۇ كەڭرى بولدى. نېمە، ۋەسئەن. نېمە بولماق؟ كەڭرى بولماق. ئەمدى ۋۇسئى دېگەن گەپ، ۋۇسئى دەپمۇ كېلىدۇ، كۈچ، قۇدرەت، كۈچ دەپمۇ كېلىدۇ. ئەمدى ۋەسىئە يەسەئۇ كېڭەيدى، يەنى سىغدى دېگەن گەپ. يوغان مۇنداق بىر نەرسە قويسا، سىغسا، كەڭرى بولغان بولسا، ئۇ چاغدا بۇ ۋەسىئە يەسەئۇ ۋەسئەن. ئەمدى بۇنىڭدىكى ۋەسسە يۇسەئۇ، ۋەسسە، ۋەسسە يۇۋەسسىئۇ تەۋسىئ دەيدىغۇ ئەمدى، مانا تەۋسىئۇل ئەبنا بۇنيان، يەنى نېمىنى كېڭەيتىش دەپ ئەمدى. ئانداق بولغاندىن كېيىن بۇنىڭكى ئىسىم پائىل قانداق كېلىدۇ؟ ۋاسىئۇن، يەنى كەڭرى. ئىنناللاھە ۋاسىئۇر رەھمە دېگەن. مەۋسۇئۇن، ئىسىم مەپئۇل كېڭەيتىلگۈچى دېگەن گەپ. لەم يەسەئ، نېمە قىلمىدى؟ كېڭەيمىدى. لا يەسەئۇ، كېڭەيمەيدۇ. سەئ، كېڭەيگىن. بۇ سەئ بولىدۇ. سەئنى نېمىدىن ئالىمىز؟ تەسەئۇدىن. تەسەئۇدىن ئالغاندىن كېيىن ئۇنى ئىككى ئەمەل، ئىككى ئىش بىلەن نېمە قىلىمىز؟ ئەمەلنى ئالىمىز. ئىككى ئىش بىلەن ئالغاندىن كېيىن ئۇ چاغىمىزدا تانى، بىرىنچى ئەمەل تانى تاشلىۋاتساق، تانىكى يېنىدىكى سا، سىن نېمە ئۇ؟ ھەرىكەتلىك. ھەرىكەتلىك بولغاندىكىن ئۇ يەردە بىر ھەمزىنى ئەكېلىش ئېھتىياجى يوق. ئۇنداق بولغاندىكىن سەئۇ بولدى. ئىككىنچى يولدا، ئىككى خىل ئىشتا، ئانىڭكى ئاخىرقى، مانا ھەرپىگە قارىساق، نېمە ئۇ؟ سا نېمە ھەرپى ئىللەت ئەمەس. ئۇ سەھىھ ھەرپ. ئاين، يەنى. ئۇنى ساكىن قىلدۇق، نېمە بولدى شۇنىڭ بىلەن؟ سەئ بولدى. سەئ، سەئا، سەئۇ، سەئى، سەئا، سەئانە. بولىدۇ. ئەمدى ئىسىم زامان، ئىسىم ماكان نېمە ئۇ؟ مەۋسىئۇن. كەڭرى بولىدىغان جاي ۋە ماكان دېگەن گەپ. مىسائۇن ئىسىم ئالەت، كەڭرى بولىدىغان ئالەت. ئەۋسەئۇ نېمە ئۇ؟ كەڭرەك دېگەن مەنىدە. ئەمدى بۇنىڭكى ئەمدى بۇنىڭكى ھېلىقى 199 مۇشۇ سىيغىسىدىكى ئۆزىنى يۇقىرىقى ئاشۇ پېئىلغا نېمە قىلىمىز؟ ئوخشاشلا چىقىرىمىز. ئەمما بۇ مازىنىڭكى ئوخشايدۇ يۇقىرىقى پېئىللارنىڭكى مەۋزۇسىغا. يەسەئۇنى نېمە قىلىدۇ؟ ئوخشايدۇ. ئەمدى يەسەئۇنىڭكى ئۆزى مەلۇم بولغان چاغدا ئۆزى يەسەئۇ دەپ ئاشۇنداق تۈرلەيمىز. ئەمما بۇ مەجھۇل بولغان ۋاقتىمىزدا چۈشۈپ كەتكەن نېمە بارتى؟ يا بارتى، ئۇ يا نېمە قىلىدۇ؟ قايتىپ كېلىدۇ. مەسىلەن، يۇسەئۇ دەيمىز. شۇنداق، يۇسەئۇ. قانداقكى يۇقىرىدا ۋەسەبە يەسىبۇدا، يەنى مەجھۇل ئوقۇغان ۋاقتىنىڭ ئۆزىدە يۇسەبۇ دەيتتۇق. ئەمما مەلۇمدا بارچۇ يوقتى. مانا شۇنىڭغا نېمە قىلىدۇ؟ ئوخشايدۇ ئەمدى. بۇنىڭكى ئوخشىمايدىغان تەرىپىچۇ شۇ. ئەنە پېئىل جەھەتتىكى ئەنە مەجھۇل بولغان ۋاقتىمىزدا ۋا يېنىپ كېلىدۇ. لەم يۇسەئ. نەپىنىڭكىمۇ مەجھۇل بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە نېمە كېلىدۇ؟ يەنە ۋا يېنىپ كېلىدۇ. لا يۇسەئۇ. ئاۋۇ نەھىنىڭكى مەجھۇل بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە كېلىدۇ. لا تەسەئ، لا تۇسەئ دەيمىز ئەنە. بۇنىڭكى ئىسىم زامان نېمە؟ ئىسىم تەپزىل نېمە؟ ئەۋسەئۇ. ئەۋسەئۇ، ئەۋسەيانى، ئەۋسەئۇنە. ۋۇسئا دەيمىزغۇ ئەمدى بۇنىڭكى مۇئەننەس. ۋۇسئا، ۋۇسئايانى، ۋۇسئاياتۇن. شۇنىڭ بىلەن تۈگىدى ئەمدى. ئەمدى يەئىسە يەيئەسۇ دەيدۇ ئەمدى. يەئىسە يەيئەسۇ بۇ نېمىنىڭكى مىسالى بولغان بولدى؟ بۇ پەئىلە يەپئەلۇ دېگەن بابنىڭكى مىسال يائى بولغاننىڭ نېمىسى ئۇ؟ مىسالى ئەمدى. ئەمدى بۇ يەردە يەئىسە يەيئەسۇ. بۇ يەئىسە ئەسلى مەھمۇز. ماۋۇ مۆزىنىڭكى ساھىبى، ما ئادەم، ما مۆزىنى يازغان ئادەمنىڭكى كۆز قارىشىچە، مەھمۇز بولغان پېئىلنىڭكى ئۆزىنى سەھىھ دەپ قارايدىكەن. شۇڭا ھېلىقى مەھمۇز بولغان پېئىلنى ئۇ ئايرىم بىر مەھمۇزۇل پا، مەھمۇزۇل ئاين، مەھمۇزۇل لام دەيدىغان بىر ئادەت بار. ئۇنداق دېمەيدىكەن ما ئادەمنىڭ كۆز قارىشىچە. پەقەت ھەرپ ئىللەت ئۈچ ھەرپ. ئۈچ ھەرپتىن باشقىنىڭ ھەممىسى سەھىھ بولىدۇ. سەھىھ بولغاندىكىن بۇ ئادەمنىڭ كۆز قارىشىچە، يەئىسە يەيئەسۇ سەھىھ، ھەممىسى سەھىھ بولدى، ئەمما بۇ مىسال. شۇنداقمۇ؟ مىسالنىڭكى نېمە بولغان بولدى؟ چۈنكى يا دېگەن پەئەلە، پەئىلە بولغان پانىڭ باراۋىرى كەلگەندىكىن بۇ نېمە بولدى؟ ئۇ ھەرپ ئىللەت بولدى. شۇنىڭ بىلەن بۇ مىسالنىڭكى نېمىسى بولدى ئەمدى. ئەمدى يەئىسە يەيئەسۇ دېگەن نېمە؟ يەئىسە يەيئەسۇ دېگەن نائۈمىد بولدى دېگەن گەپ. ئۇ كىشى ئۆتكەن زاماندا يەيئەسۇ نېمە بولىدۇ؟ نائۈمىد بولدى. يەئسەن، نائۈمىد بولماق. يائىسۇن، يائىسۇن، پائىل ۋەزنى كەلدى، ئەنە نائۈمىد بولغۇچى. مەيئۇسۇن، مەپئۇل ۋەزنى كەلدى، نائۈمىد بولغۇچى. لەم يەسەئ، لەم يەيئەس، نائۈمىد بولمىدى، لا يەيئەسۇ، نائۈمىد بولمايدۇ، ئىيئەس. بۇنىڭ ھېچقانداق ئۆزگىرىش يوق، چۈنكى يا بولغاندىكىن. ئەمدى ئانىڭ يا بولغاندىكىن، مەيسەئۇن، نائۈمىد بولغان جاي، مىسائۇن، نائۈمىد بولغان ھالەت. ئەيئەسۇ، نېمە؟ ئەيئەسۇ. مىئاسۇن، مىئاسۇن بولىدۇ ئىسىم ھالەت. ئەيئەسۇ نېمە؟ ئۇ نائۈمىد بولغۇچىراق دېگەن گەپ. ئەمدى بۇنىڭكى مۇشۇ 92 سىيغە، مازى، مۇزارى، پېئىل جەھەت، ئىسىم پائىل، ئىسىم مەپئۇل، پېئىل جەھەت، نەپى ھەممىسى يۇقىرىقى ئاشۇنىڭغا نېمە قىلىدۇ؟ ئوخشايدۇ ئەمدى. بۇنىڭدا. مانا بۇنىڭكى ئەمرى مانا ئىيئەس. بۇنىڭدا ھېلىقى ئانى مانى يۆتكەيمىز دېگەن گەپ يوق. ئۇنىڭكى ھەرپ مۇزارى تاشلىۋاتقاندىكىن ساكىن بىلەن تاشلاش تەس دەپ. ئۇنىڭكى مۇزارىنىڭ ئەينىنىڭكى قارىساق ئۇ ھەمزە ئەمەس. ئۇنداق بولغاندىكىن ئۇنىڭ بېشىغا زىر ئوقۇلىدىغان ھەمزە ۋەسلىنى ئەكىرىپ، شۇ ئىيئەس دەپ نېمە قىلىمىز؟ ئۇنىڭدا ئىككىنچى ئەمەلدە سانى، سىننىڭكى ئۆزى ساكىن قىلىپ، شۇ ئىيئەس دەپ توختايمىز بۇنى. تۈگەيدۇ. ئەمدى ۋە خاپە يەخاپۇغا ئوخشاش. ئەمدى خاپە يەخاپۇ دېگەن بۇ بابنىڭكى نېمىسىنىڭكى مىسالى؟ ئەجەب بولغان مىسالى. يەنى دېمەك، مانا ما خاپە يەخاپۇنى ئەكەلگەن ۋاقتى ئۆزىدە، يەنى دېمەك، ھەمىدە يەھمەدۇ دېگەن بابقا، يەنى مۇشۇ قېلىپقا ئەجۋەب بولغان پېئىللارمۇچۇ كېلىدىكەن، چۈشىدىكەن. يەنى ئەجۋەب دېگەن پېئىل قانداقتى؟ ئەيننىڭكى باراۋىرىدە ھەرپ ئىللەت كەلگەن بولسا، بىز ئۇنى نېمە دەيتتۇق؟ ئۇنى ئەجۋەب دەيتتۇق. ئەجۋەب دېگەن بولغاندىكىن، مانا بۇنىڭغا قارىتا، بۇ خاپە ئەسلىسى نېمە؟ خەۋىپە. پەئىلە بولغاندىكىن، يەنى خەۋىپە. تامام، خەۋەپە ئەمەس. خەۋىپە پەئىلە ۋەزنىگە چۈشۈردۇق يا. بۇنىڭكى يەخاپۇ دېگەندىكىن، بۇ يەپئەلۇما، يەپئەلۇ بولغاندىكىن بۇنىڭ ئەسلىسى نېمە بولىدۇ؟ يەخۋەپۇ بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ ئەيننىڭ باراۋىرىدە ھەرپ ئىللەت كەلگەندىكىن، بۇ ھەرپ ئىللەت كەلگەن ئەجۋەبنىڭكى ۋاۋى بولغانلىق قىسمى. نېمە قىسمى؟ ۋاۋى. ئەجۋەب ۋاۋى. تاماممۇ؟ ئەجۋەب ۋاۋى. ئەمدى بۇنىڭكى تۈرلىسەك، ئەمدى بۇ ھېلىقى 12، 15. خاپە. قورقتى ئۇ كىشى. يخاف، قورقىدۇ ئۇ كىشى، خوفا، قورقماق، خائف، قورققۇچى، يەنى، بولىدۇ. دائم دېگەندەك، مخوف، مخيف دېمەيمىز. شۇنداقمۇ ئەمدى؟ خاف. ئەسلىدە مخوف دېيىشىمىزنىڭكى ئۆزى بۇ مەپئۇلۇن ۋەزنىگە بىنائەن كېلىدۇ. چۈنكى بۇ نېمە ئۇ؟ ئەجۋەب ۋاۋى. ئەجۋەب ۋاۋى بولغاندىن كېيىن مەبىئۇندەك ئۇنداق قىلمايمىز. چۈنكى مەبىئۇن يايى، ئەجۋەب يايى بولدى، ماۋۇ ئەجۋەب ۋاۋى بولدى، ئەمما بۇ يەپئەلۇ ۋاۋى بابىدىن. ئانداق بولغاندىن كېيىن، ۋاۋى بولغاندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە مەخۋۇپۇن بولغان، ئەسلى مەخۋۇپۇن. مەخۋۇپۇن بولغاندىن كېيىن، مەخۋۇپۇننىڭكى، ۋانىڭكى ئۆزى، ئۆزىگە، ھېلىقى پەش ئېغىر دەپ، خاغا بېرىپ، ئۇنى ئىككى ساكىن جەمئىي كەل دەپ، لامنىڭ باراۋىرىدە كەلگەن ۋانى چۈشۈرۈۋالساق، نېمە بولىدۇ ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ مەخۋۇپۇن بولىدۇ. ئەمدى مەخىپۇن دەپمۇ كېلىدۇ. بۇ بىر قائىدە ئەمدى. لەم يەخەپ. ئەنە، لەم يەخەپ. قورقمىدى دېگەن گەپ. لا يەخاپۇ. قورقمايدۇ. خەپ دېدۇق، يەنى. بىزنىڭ ئۇيغۇرچە خەپگۇي دېگەندەك، ئەسلى ئەرەبچە گەپ. خەپ دېگەن نېمە؟ خەپ دېگەن نېمە؟ تەخاپۇدىن چىقىدۇ دەيمىز. ئۇنىڭكى بىرىنچى ئەمەلدە تانى تاشلىۋاتقاندىن كېيىن، ئۇنىڭكى يېنىدىكى ھەرىكەتكە قارىساق، ھەرپكە، ھەرىكەتلىك. خاپە بولدىما؟ ئاندىن كېيىن ئۇنىڭكى ئاخىرىدىكى، ئىككىنچى ئەمەلدە ئۇ ئاخىرقى ھەرپكە قارىساق، ئۇ ھەرپ نېمە ئۇ؟ سەين. ئۇنى ساكىن قىلدۇق. ساكىن قىلغاندىن كېيىن، خاپەدىكى ئېلىپ بىلەن پانىڭكى ئىككى ساكىن بىر يەرگە كېلىپ قالدىما؟ ئىككى ساكىن بىر يەرگە كەلگەندىن كېيىن بىز ئۇ چاغنىڭ ئۆزىدە ئېلىپنى نېمە قىلىۋاتىمىز؟ تاشلىۋاتىمىز. شۇنىڭ بىلەن نېمە بولىدۇ؟ خەپ بولىدۇ. خەپ خاپا، مانا تەسنىيەدە يېنىپ كېلىدۇ يەنە. خەپ خاپا. خاپۇ، خاپەت، خەپ خاپا، خاپۇ، خاپى، خاپا، خىپنە. مانا مۇشۇنداق كېلىدۇ. ئەمدى بۇنىڭكى ئەمر بالام لىيەخەپ، نەھىسىچۇ لا تەخەپ. بۇ ئىسىم زامان، ئىسىم ماكانچۇ مەخاپۇن دەپ كېلىدۇ، مەخۋەپۇن بولغاندىن كېيىن. ئىسىم ھالەت نېمە دەپ كېلىدۇ؟ مىخياپۇن. مىخياپۇن، مىپئالۇن ۋەزنىگە كەلگەندىن كېيىن. قورقىدىغان ھالەت ئەسلى كەلمەيدۇ، ئەمما قائىدىگە ئاساسەن تۈرلەۋاتىمىز. ئەخۋەپۇ دېگەن نېمە؟ قورققۇچىراق دەپ. ئەخاپۇ دەپ كەلمەيدۇ، ئەخۋەپۇ. بۇ ئەپئەل ۋەزنىگە چۈشۈرگەن بولغان. بۇ نېمە قىلغۇچى؟ بەكرەك قورققۇچىراق دېگەن گەپ. ئەمدى بۇنى تۈرلىگەن ۋاقىتتىكى ئۆزىدە، ئاشۇ بائەگە ئوخشاش نېمە قىلىمىز ئۇنى؟ تۈرلەيمىز. مەسىلەن، خاپە، بائە. بائە، بائا، بائۇ. يەنى، خاپە، خاپا، خاپۇ. ئەمما بۇنى ئەسلى كەلگەن ۋاقتىمىزدا، بانىڭكى ئەسلى بەيە بولىدۇ، مانىڭچۇ خەۋىپە بولىدۇ. بۇ ۋاۋى. دامەگە ئوخشايدۇ ئەمدى. دامە، ئەجۋەب ۋايىتى يا، ئۇنىڭغا دېسەك بولىدۇ. ئەمما پەقەت بۇ ئاۋۇ زىبەر ئەينى، مانىڭكى مازىسىنىڭكى ئەينى نېمە ئۇ؟ زىر. خەۋىپە بولىدۇ. خاپە، خاپۇ، خاپەت، خاپەتە، خىپنە. مانا خىپنە دەيمىز. خەپ، ئۇنى خىپنە دەيمىز. بۇ ئەسلىسى نېمە ئۇ؟ خەۋىپنە، خەۋەپنە. شۇنداقمۇ ئەمدى؟ خەۋەپنە بولغان بولىدۇ. بۇ خەۋەپنە، ئەسلى خەۋەپنە، پەئەلنە بولغاندىكىن. بۇ نېمە ئۈچۈن خەپنە دېمەي؟ مەسىلەن، دەنە، مەسىلەن، خەپنە دېمەيمىز دېسە، بۇ يەردە يۇقىرىدا تۆۋەندە چىقىدۇ. بۇ ھېلىقى قائىدە جىق بولمىسۇن، قائىدە ئىككى خىل ئوقۇلغان بولسۇن ئەجۋەبلەرنى. يا قۇلنە، مەسىلەن، دېگەندەك، ياكى زىر ئوقۇلسۇن دەپ، شۇڭا بۇنى نېمە ئوقۇلدى؟ زىبەر ئوقۇلدى. مەسىلەن، زىبەر نېمە؟ خىپنە دەپ زىر نېمە قىلدى؟ ئوقۇلدى. مەسىلەن، باغا ئوخشاش ھەممىسى بىر قېلىپ بولسۇن. ئۇ خەپنە دەپ، ئۇنىڭدىن كېيىن نېمە، خىپنە دەپ، ئۇنى خەپنە دەپ، يېمە دېسەڭ، يەنە بىر قايتا چۈشۈپ كېتىدۇ دەيدۇ تۆۋەندە دەيدۇ. شۇڭا ئۇنى نېمە دەيمىز ئۇنى؟ خىپنە. خىپتە دەيمىزغۇ، پەيزە خىپتە. پەيزە خىپتى دەپ ئايەتتە كېلىدىغۇ. خىپتە، خىپتىما، خىپتۇم، خىپتى، خىپتۇما، خىپتۇننە، خىپتۇ، خىپنا. بۇنىڭكى مەجھۇلى يەنە ئوخشاش كېلىدۇ ئاشۇ. خىپە دەپ ئوقۇيمىز يەنى. بىئە دېگەندەك. خىپە، خىپا، خىپۇ. خىپەت، خىپاتا، خىپنە. تامامدى. خىپە، خىپا، خىپۇ، خىپەت. يەنى خىپەتا. خىپنە يەنى. بۇ مەلۇم بىلەن مەجھۇل ئوخشايدۇ، ئەمما تەقدىردە نېمە قىلىمىز ئۇنى؟ تەقدىردە بىسمىسى ئۈچۈن ئوخشىمايدۇ. مەلۇمدا نېمە بولىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە خەۋىپنە بولىدۇ. شۇنداقمۇ ئەمدى؟ مەجھۇلدىچۇ خۇۋىپنە بولىدۇ. مۇشۇنداق تەقدىر قىلىپ، مانا ئانداق قىلدۇق، مانا قىلدۇق دەيمىز. ياخاپۇ، بۇنى تۈرلىگەن ۋاقىتنىڭ ئۆزىدىمۇ، ئەنە شۇ، يەبى، يەنى، يەدۇمۇ ياكى ئانىڭ ئوخشايدۇ ئۇمۇ. ئۇ يەخاپۇ، يەخاپانى، يەخاپۇنە، تەخاپۇ، تەخاپانى، يەخەپنە دەپ مۇشۇنداق نېمە قىلىمىز، ئۇنىڭدا ئوقۇيمىز. يەخەپنە، يەخەپنە. تەخاپۇ، تەخاپانى، تەخاپۇنە، تەخاپىنە، تەخاپانى، تەخەپنە. ئەخاپۇ، نەخاپۇ دەپ. ئەنە مەجھۇل ئاسان ئەنە. مەجھۇل دېگەن يۇباغا ئوخشايدۇ، يەنى يۇدامغا ئوخشايدۇ. ئەنە ئۇنىڭكى ئىسىم پائىل ئەمدى بائىيۇن. ئۇنىڭكى ئىسىم مەپئۇل نېمە كېلىدۇ؟ مەخاپۇن. مەخاپۇن دەپ كېلىدۇ. ئەسلى مەخۋەپۇن. مەخۋۇپۇن بولىدۇ. مەپئۇلۇن نەسىگە بىنائەن. لەم يەخەپ، لا يەخاپۇ، خەپ. يەنى خەپنى نېمە قىلدۇق. بۇ ئاسان يەنى. ئەمدى شۇنىڭغا ئوخشاشتۇر، ھابا، ھابە، يەھابۇ دەيدۇ. ئەمدى ھابە بۇ ئەجۋەبنىڭكى يايى بولغاننىڭ نېمىسى ئۇ؟ مىسالى. شۇنداقمۇ؟ ئەجۋەبنىڭ يايى بولغان مىسالى بۇ. بۇ نېمە ئۇ؟ ھەيبە. بۇ ھەيبە، نېمە؟ ھەيەبە. نېمە؟ ھەيبە بۇنىڭكى ئەسلىسى پەئىلە ۋەزنى چۈشكەندىن كېيىن. مۇزارىسى نېمە ئۇ؟ يەھابۇ دېگەن يەبۇ دېگەن گەپ. ئەمدى بۇ ھابە دېگەن نېمە؟ قورقتى دېگەن گەپ ئۇنىڭ. ھەيبەت. بۇ ئەجەب، ما ئادەم ھەيبەتلىككە دەيمىزغۇ. بۇمۇ بىر ئەرەبچە گەپ، بىزنىڭ ئۇيغۇر تىلىدا. ھەيبەت دېگەن سۇرلۇق، قورقۇنچلۇق ئادەم دېگەن گەپ. بۇنىڭكى ھابا يەھابۇ. ھابا قورقتى ئۇ بىر كىشى، يەھابۇ قورقىدۇ ئۇ بىر كىشى. ھەيبەتەن. نېمە قىلماق؟ قورقماق. ھائىبۇن قورققۇچى، ۋەزاكە مەھابۇن، مەھىبۇن دەپ كېلەمدۇ، ئاشتاق كېلىدۇ. بۇ قورقۇلۇقچى لەم يەھەب قورقمىدى، لا يەھابۇ قورقمايدۇ، ھەب. يەنى تاھابۇدىن ئېلىنغاندىن كېيىن، تاھابۇغا ئوخشاش. لىيەھەب، لا تەھەب. ئاندىن كېيىن، مەھابۇن. ئىسىم زامان، ئىسىم ماكان. مىھيابۇن، ئىسىم ھالەت. ئەھيەبۇ، ئىسىم تەبزىل. بۇنىڭ بىلەن نېمە قىلدى؟ تۈگىدى. بۇنىڭكى سىيغىسى تۈرلىگەن ۋاقىتنىڭ ئۆزىدە ئاش خاپاغا ئوخشاش نېمە قىلىمىز ئۇندا؟ تۈرلەيمىز. بۇنىڭدا ھابا، ھابە، ھابا، ھابۇ، ھابەت، ھابەتە، ھەبنە. يەنى خەپتە، ھەپتە. يەنى خەپتە دېگەندەك. خىپتەمۇ دەيتتۇققۇ ئەمدى. ھىپتە ياكى ھەپتە. خاپە، خاپۇ، خاپەت، خاپەتا، خەپتە. خىپتە دەپ كېلىدۇ. مانا ئەمدى ھابا، ھابۇ، ھابەت، ھابەتا، ھەبنە. ھەبنە دەپ كەلگەندە، بۇنىڭدا ھىپنە دەپ كەلسە كېلىشى كېرەك. بۇنىڭدا ھېلىقى ھەبنە دەپ، چۈنكى ئاۋۇ ھېلىقى مۇزارىنىڭكى نېمىسى، ھېلىقى زىبەرنى ئۇقتۇرسۇن دەپ، شۇڭا ھەبنە دەپ مۇشتاق كەلگەن ئوخشايدۇ. ھەپتە، ھەپتىمۇ، ھەپتىمۇ، ھەپتە، ھەپتىمۇ. ھىپتە ياكى ھىپتە، خىپتە دېگەندەك. ئاشتاق ئوقۇساق بولىدۇ. بۇنىڭكى مەجھۇلى ناھايىتى ئاسان ئەمدى. ئاشۇ مەجھۇلغا، ئاشۇ خاپاغا ئوخشايدۇ. مۇزارىسى ياھابۇ. ياخاپۇ ئوخشاشلا تۈرلەيمىز، ئۇ نېمە قىلدى ئەمدى. ۋە خەشيە ياخشاغا ئوخشاشتۇر دەيدۇ ئەمدى. خەشيە ياخشا دېسەك، ئۇ چاغىمىزدا خەشيە دېگەن بۇ پەئىلە يەپئەلۇ دېگەن بابنىڭكى نېمىسى بولغان بولدى بۇ؟ بۇ ناقىس بولغاننىڭ مىسالى بولغان بولدى. تامام ناقىس. يەنى دېمەك، پەئىلە يەپئەلۇ دېگەن ئەندىزىگە چۈشىدىغان ناقىس بولغان پېئىللارمۇچۇ ئەرەب تىلىدا كېلىپ قالىدۇ، كېلىدىكەن دەيدۇ ئەمدى. ئەمدى خەشيە ياخشا، قورقتى ئۇ كىشى، قورقىدۇ ئۇ ئەر كىشى. خەشيە نېمە قىلماق؟ قورقماق. پەھۇۋە خاشىيۇن، پەھۇۋە خاشىن. قورققۇچى، ۋەزاكە مەخشىيۇن. نېمە قىلغۇچى؟ قورقۇلغۇچى. لەم يەخشە، قورقمىدى، لا يەخشە، قورقمايدۇ، ئىخشە. تەخشادىن ئالىمىز. بۇ شۇ يۇقىرىقى ناقىس پېئىللارغا ئوخشايدۇ. لىيەخشە، لا تەخشە، مەخشەن، مىخشائۇل ئەخشا دەيمىز. بۇنىڭكى 90 نەچچە سىيغىسى ھەممىسى راماغا ئوخشايدۇ. خەشيە، بۇ راماغا ئوخشىغاندىكىن بۇ تۈرلىگەن ۋاقىتتا رەما، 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 رەمايا، ئەنە، خەشيە، خەشيە، خەشيا، خەشيە، خەشيا، خەشۇ. تامام خەشۇ، رەمۇ دېگەندەك. ئەسلى رەمەيۇ دەيتتۇق يا، بۇنى خەشيۇ دەيمىز. خەشيەت، خەشيەتە، خەشىنە، خەشىتە، خەشىتۇما دەپ. ئاشۇنداق مەجھۇلى خۇشىيە، يەنى رۇمىيەدەك. بۇ ئاسان مەجھۇل. لەم يەخشا دېسەك، ئۇمۇ شۇ ئوخشايدۇ، يەنى شۇ يۇقىرىقى يەرئاغا ئوخشاش، ئوخشايدۇ. يەرئانى قانداق تۈرلىگەن بولساق، بۇنى شۇنداق تۈرلەيمىز. ئەمدى قەۋىيە يەقۋا. ئوخشاشتۇر. قەۋىيە يەقۋا مانا پەئىلە يەپئەلۇ بابىنىڭكى نېمە بولغاننىڭكى مىسالى بۇ. مانا، لەپىپ بولغاننىڭ نېمىسى ئۇ مىسالى. لەپىپ دېگەن نېمىتى؟ ئەينى بىلەن لامنىڭكى باراۋىرىدە ھەرپلەر كەلسە لەپىپ دەيتتۇق، شۇنداقمۇ ئەمدى؟ ئانداق بولغاندىن كېيىن قەۋىيە شۇ لەپىپ بولغاننىڭ مىسالى. يەنى دېمەك، بۇ بابقا، يەنى پەئىلە يەپئەلۇغا چۈشىدىغان لەپىپ بولغان پېئىللارمۇ نېمە قىلىدىكەن؟ ئەرەب تىلىدا كېلىدىكەن دەيدۇ ئەمدى. ئەمدى قەۋىيە يەقۋا نېمە قىلدى؟ قەۋىيە دېگەن كۈچلۈك بولدى ئۇ ئەر كىشى. يەقۋا نېمە بولىدۇ؟ كۈچلۈك بولىدۇ دېگەن گەپ. قۇۋۋەتەن نېمە قىلماق؟ كۈچلۈك بولماق. پەۋە قاۋىن. ئىسىم پائىل كۈچلۈك بولغۇچى، ۋەزاكە مەقۋىيۇن. كۈچلۈك بولغۇچى. ئەمدى بۇ ئىسىم پائىل، ئىسىم مەپئۇل ئاساسىي كەلمەيدۇ. بىز تۈرلەپ كېلىۋاتىمىز، ئەمما سۈپىتى مۇشەببەھىسى كەلدى. قەۋىيۇن دەپ. پەئىل ۋەزنىگە بىنائەن. لەم يەقۋە، لا، لا يەقۋا، ئىقۋە. يەنى ئىقۋانى تەقۋادىن ئالىمىز. لىيەقۋە، لا تەقۋە، مەقۋەن. مىقۋائۇن، مىقۋائۇن ئىسىم ھالەت بولدى، قورقىدىغان ھالەت. ئەقۋا ئىسىم تەپزىل قورققاچراق بولدى. بۇ يۇقىرىقى ئاشۇ خەشىيە يەخشاغا ئوخشاش نېمە قىلىمىز، ئۇنى تۈرلەيمىز. بۇنىڭكى سىيغىسى ھەممىسى 190 نەچچە ئاشۇنىڭغا ئوخشاش نېمە قىلىدۇ؟ چىقىدۇ ئەمدى. شۇنىڭغا ئوخشاشتۇر، ھەييە يەھيا. مانا بۇ ھەييە يەھيا، بۇ قەۋىيە يەقۋا، قەۋىيە يەقۋاغا ئوخشاشتۇر دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ ھەييە يەھيا دېگەن، بۇ بابنىڭكى يەنە مىسال بولغاننىڭكى، بۇ ھېلىقى لەپىپ بولغاننىڭ نېمىسى ئۇ؟ مىسالى. ئانىڭدا قەۋىيە يەقۋادا، يەنى دېمەك، شۇ لەپىپنىڭكى ۋاۋى بولغاننىڭ مىسالى ئىكەن. ۋاۋى ۋە يا، قەۋىيەدەك. مانىدا ھەييە يەھيادا مىسالنىڭكى، ھېلىقى نېمىنىڭكى، لەپىپنىڭكى ھەم يايى لەپىپ بولىدۇ، بولىدىغان. چۈنكى ھەييە دېسەك يەنە، شۇنداقمۇ؟ يا بولدى يەنە. ياق، ئۇ ئەين لامنىڭ بارابىر كەلگەندىن كېيىن ھەم يامۇ بولىدىكەن يەنە. ئەمدى ھەييە يەھيا دېگەن تىرىلدى دېگەن گەپ. ھەييە تىرىلدى ئۇ ئادەم، يەھيا تىرىلىدۇ ئۇ ئادەم. ھەييە تىرىلدى ئۇ ئادەم ئۆتكەن زاماندا. يەھيا، يەھيا، ئەسلى يەۋھا. يەھيا. ھەييە يەھيا. تىرىلدى ئۇ ئادەم. ھاياتەن نېمە قىلماق؟ تىرىلماق. يەنى جانلىق. ھايات دېگەن گەپ، جانلىق ھەرىكەت قىلىدۇ دېگەن گەپ. ئەمدى ئۇنىڭ ھايىن. ئىسىم پائىل ھايىن كېلىدۇ ئەمدى. رامىن دېگەندەك. ئۇ ھايات بولغۇچى دېگەن گەپ. مەھييۇن دېگەن، ئەنە بۇ ئىسىم مەپئۇل مەرمىيۇن دېگەندەك. مەھييۇن، ئىسىم مەپئۇل، ھايات بولۇنغۇچى دېگەن گەپ. ئەسلى بۇ كەلمەيدۇ. ئىسىم پائىل، ئىسىم مەپئۇل. لېكىن بۇنىڭكى سۈپىتى مۇشەببەھىسى كەلدى. نېمە دەپ؟ ھەييۇن دەپ. ھەييۇن دېگەن نېمە؟ ھايات، يەنى جانلىق دېگەن گەپ بولىدۇ. ئەمدى ھەييە يەھيا بولغاندىن كېيىن لەم يەھيە، لا يەھيا، ئىھيە. ئىھيا كەلەمدە. لىيەھيا، لا تەھيا. ئانا ئىسىم زامان، ئىسىم ماكان، مەھيەن. مەھياۇن، ئەھيا. مۇشتاقچۇ كەلدى. بۇنى ئەمدى تۈرلەشتە قەۋىيە يەقۋاغا ئوخشاش نېمە قىلىمىز ئۇنى؟ تۈرلەيمىز. بۇنىڭكى ئەمرەنى، ئەمر قانداق كېلىدۇ؟ ھەييە يەھيادا ئىھيە. شۇنداقمۇ؟ بۇ ئاسان، يەنى ئۇنى ئىككى ئەمر بىلەن. ئەمدى ۋەجە يەۋجا. ۋەجە يەۋجا دېگەن، بۇ پەئىلە يەپئەلۇ بابىنىڭكى مۇلتەۋى بولغاننىڭ نېمىسى ئۇ؟ مىسالى. چۈنكى پانىڭ بارابىرىدە، لامنىڭ بارابىرىدە نېمە كەلدى؟ ھەرپىللەت كەلدى. ھەرپىللەت كەلگەندىن كېيىن بۇ نېمە بولدى ئۇ؟ مانا مۇلتەۋى بولدى. ئانداق بولغاندىن كېيىن مۇلتەۋى بولغان مىسال. يەنى دېمەك، بۇ بابتا مۇلتەۋى بولغان پېئىللارمۇ نېمە قىلىدىكەن؟ كېلىدىكەن دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە ۋەجىيە، يەۋجا دېگەن نېمە قىلدى؟ قورقتى. يەۋجا نېمە قىلىدۇ؟ قورقىدۇ. ۋەجيەن قورقماق، ۋاجىن قورققۇچى، مەۋجىيۇن قورقۇلغۇچى، لەم يەۋجە قورقمىدى، لا يەۋجا قورقمايدۇ، ئىجە. تامام، ئىجە كېلىدۇ يەنى، ئىجە. لىيەۋجە، لا تەۋجە. چۈنكى ھەرپىللەت بولغاندىن كېيىن تاشلىۋاتىمىز يەنى ئۇنىڭ ئاخىرى. مەۋجەن نېمە؟ قورقىدىغان جاي. مىجال قورقىدىغان ھالەت، ئەۋجا ئىسىم تەپزىل قورققۇچىراق دېگەن گەپ. ئەمدى بۇنى ۋەجە يەۋجانى تۈرلەشتە، ئاش ھەييە يەھيانى، شۇنداق قەۋىيە يەقۋا، خەشىيە يەخشانى قانداق تۈرلىگەن بولساق، بۇمۇ ئەينەن ئاشتاق نېمە قىلىمىز، ئۇنى تۈرلەيمىز. ھەم مەلۇم، ھەم مەجھۇل، مازى مۇزارى، پېئىل جەھەت، پېئىل نەپى، ئەمر نەھى. مۇشۇ ھەممىسى ئاشۇنداق ئىسىم پائىل، ئىسىم مەپئۇل. ھەم بۇ ئىسىم پائىل، ئىسىم مەپئۇل. بۇنىڭكى كېلىدۇ ئەنە. ئاشۇنداقچۇ تۈرلەيمىز دەيدۇ ئەمدى. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.